سلام كميت تصنحون كبرات تخطاتلتنا ازي لسان تقارئيهم نزي ساعة زحارنا يوم حدش زيناتات حيزنا مسئينا لنا وانا وزخونو زيناتاتنا بقوانا نخبز حكم حدش زخونكم سابسكرايبر مقبارا يترسعون شير لايك بمقبارون كتتبابعنا بخبرنا عدم بحادة العلواي بعال سلطان قجل حوحات صحيفو بالتكنولوجي زيتات ألفا مشتروا حابريتا وزئيهم أو تقرأي زركبو سرحتنياتات من قد أير إثيوبيا حادش حابريتا قالحهم TDF مدقعات كامز جمرة زقل زينا وزئيهم زبلون كالتنا اللونا حجر معنا وزرزراون فلما قلني چانالنا سابسكراين مدلواتنا رما لايكن شيرن بمقار بيتسابيخونو سناي مكتتان بحادة العلواي بعال سلطان وقجل حوحات صحيفو بالتكنولوجي زيتات ألفا مشتراو صحفون كأند فرح حسابن سرعات بالسجنا وشتو تهدرون بوليتيكون مرحتنا بجلسن بحبون آتيالو سانتات سراويتنا كقديمو نابز ملكتو أكل مبصحون نابز الأي بتصحلون تحجي أب مرحنا زلو بوليتيكا ومرحنا تقراي حد أقرو مسرعات بالسجنا زرقز إيو إز بوليتيكا ومرحنتنا أخل سرية زي جبران جلجليو زتا عسبانيو بحتاو مفتحي بهراو عقمتاتكا وديبكا كل عينت ممارد استطعيمكا هلونا خامر رقيقات إيو ما أنتزي كام حزبي نابتاناي مخاتك ونانا نملس نمعرارة مس مقالستنا نتأساسر اتبعال سلطان قجل حوحات أو وسانة معرافة لنا زبل أرستي هيبو أبز صحفو عال 215 مسمار صحف بعنك زي تودبز سعونات بطات يركبوا وعلى سلام بريتوريا سرعات بالسجنا هادشتش كاب زبلو وعلى حدي رأيهم بوغان سرعات بالسجنا تقرين زي العالم ميت أرمو مواكد كون بعتو يسرح اللالو بالسجنا انصار بهراوي ناي مخاطع عقمنا زي سلاف عدق بموداو TDF مخوانيو تقراي بتقارو خطتقف ناي مقوار سرح يسرح اللو فاينانساو عامي عقيد كاس أقامات تقراي كتحلالخون حزبيخون سراويت انصار منقستاو ودابتاتو خسلافن كعمص ناي مقبار تقبار يسرح اللو سلازي حجة كم تقارو زلنا أمارات بهراوي عقمتاتكا وديبكا كل عينت ممارات استطعيمكا هلونا خاب مرققاس كام حزبي سرفايف مقباريو سلازي كام حزبي نابتاناي مخاطة أمانانا نمالس نمعرارة مس مقالستنا نتأساسر سألاتنا تقديدام بيراو حطوطاتنا خملسو نقبر بهالائيام أزي انت نقبر انت أيو خقط منا زخئل سألاتنا بهراوي مرجدا كي نفترن بهراوي روحاتاتنا كم حزبي بحادة نعسل كي نخونن بعتوي سرحالو كوان تنبرو حجر ما خل عامم عواريدا مكسار حلقيام ازي زخون نايب علنا بتقراين كاب تقراي وصعين زلو بانداتات بموفار كربارة بالقيام نال علوت مرحتنا دلاين زي دلاين كوينات النابلقا حزبن سراويتن كوزاقب مقبار ازي ناسر حوز مصون شماشم النهابو نمسكوان زفتنو زي النعاق تقباركوان تخوانا حجوون اتمرحنتنا مكففال كل عينت ممارسي كتقامي ايام كل عينت من قصقاصن تلمن سراويتنا قديم كان مفلات انه مقصصار زقبار سعاري سرعات بالسقنا وشت وتهدراون بوليتيكاون مرحتنا بقلصن بحوقون آتي كامزلو نعي قلص ايام يوحادي ناس وسانتات سراويتنا قدمينا بزملكة أكال مبصحون عبصال اي بصح محلاون هزي زرقاقز ايام زخون ناي تكنولوجي عامتات تطقيمو حابريتا من فناف أزب مداي تولو كومونيكيشن يكون كالت قرقالت وهابت تكالات كم أول بناي درونن كالت دهساسا مسارحي وصي تكنولوجي نابيلو من قصاصاتنا ناي مفلات دعل تاخقل اللوم يعبين أسئة حجين أب مرحنة زلو بوليتيكا ومرحنة تقراي حد أقرو مسرعت بالسجنا زرقس بمخانو حزبنا نتمن قصاص سراويت كي يدقفن أو قون سراوي تخيس اللافن ناي مقبار تخلو زي بوليتيكا مرحتنا أخول سريتن زي جبارة قلقل يزت عسبان سلازخانا أو ورداتاتن زباتاتن ناي ملعال سرح بزي مسرحن بمقوتاتن تتقعت خنكاون ناي مقبار سرح حجون أنا خيرام قاصل لأيام ناي إيكونومي من قصقاسن فاينانساوي قراباتن معقات وزتك قد ميخئل دمرو هلاوانا نمرققاز عابن الشباشب اللي معراف ندحريز زقوتت مخنياتك اللي لا يكونن يخون برح جون نموت إنا لنا أثبحتا ومفتحين كلهم ناتقالس كان نا الله كان هلاوا خامر رققاز ما مارس زي بلا ما مارس أيام
ኣብዚ ህዝብና ክፈልጦ ዘለዎ ሕጂ እውን ብሳንባ ብልጽግና ዝተንፈሱን ተጋሩ ኮይኖም ናይ ትግራዋይ ስራሕ ዘይሰርሑን ብዓለም ብግልፂ ዘየነፀሩ ፖለቲካውን ወታደራውን መራሕቲ ኣለዉ። እዚ ብግልፂ ፈሊጥና ክንቃለሶም ብዓለም እዞም ኣብ ክልተ ዝረገፁውን ከም እንፈልጦም ተረዲኦም ናብ ህዝባዊ ውግንነኦም ክምለሱን ይምዕድ። ኣብ ኣዳራሽ ኢድካ ወጣ ቢልካ እናተስማዕማዕኻ ብጎኒ ብሄራዊ ምሽጥር ንጸላኢ ሕሊፍካ ምሃብ ምዃና የዋፅአኩምን ዕረፉም። ናይ ፅሬት ስራሕቲ ኣብ ኩሉ ይሰራሕ። ትንኩሳታት ጸላኢ ናበይ ገጽ ከም ዝኾነ ብወና ብምርዳእ ካብ ስርዓት ብልጽግና እንተሓባበርቱን ዝመጽእ ፍታሕ ከም ዘየለ ነስምረሉ። ስለዚ ንትሕዝቶ ጽሑፍ ብምርኣይ ጉጅለ ሕወሓት ኣብ ወሳኒ ምዕራፍ ኣለና። ኩሉ ዓይነት መማረፂ ተጠቒምና ህላዋና ክነረጋግጽ እዩ ምባሉ ሓሲብሉ ንሙሉእ ኩናት ኣቂድ ምህላው ዘመልክት እዩ። እሞ ዝገበነኛ ጉጅለ ብዝኸደ ዘሎ ጸጋም መንገዲ ዲና ክንከይድስ ናይ በዓልና የማን መንገዲ ዲና ክንጸርግ ህጹጽ ምላሽ መላእ ህዝቢ ትግራይ ዘድልየ እዩ። TDF ማእገር ትግራይ ምዃኑ ይፍለጥ። ተገዲድካ ናብ ሓዊ ተኣቱ ዘለኻ TDF ለባም እትብል ወግዐ ድማ እኒኣ። ሕወሓት ክዕወትዎ ዝኽእሉ ዓላማ ስለ ዘየለ እምበይ ካብዞም ኩሎም ኣብ ተዓዲ ዘለዎ ዕጡቋት እቲ ዝሐሸ ሌጌትሜት ኬዝ ዘለዎ እቲ TDF ዝበሃል ሓይሊ እዩ። ሓደ ኩላህና ክንስማዓምዓሎ ዝግባኣና ዛዕባ ግን እኒሄ ኣማይት ኣሽሓት ህዝቢ ኣብ ኬንዳ ኮይኑ ናብርኡ ክቕፅል ኣይኽእልን። መሬትካ ተቆሪሱ መግዛእቲ እንዳኸፈልካ ክንበር ኣይኽከኣልን። እዚ ኩናት ምድጋፍ ኣይኮነን። ኩናት ምድጋፍ እንተኮይኑ ወይ ድማ ከምኡ እንተተስማዕሚዕኹምለ ፀገም የብሉን። ዋ ኣማይት ኣሽሓት ህዝቢ ኣብ ኬንዳ ክነብር ኣይኽእልን። ሰላም ዝህሉ ኩሉ ብፍትሒ እንትነብር እዩ። ካልኣይ መንግስቲ ፌደራል ምዕራብ ትግራይ ናይ ምምለስ ድልየት የብሉን ኢለ እየ ዝኣምን። እዚ ክብል እንከለኹ ዋላ በቲ በዓል ጌታቸው ዝመኽርዎ ዘለው ዲፕሎማስያዊ ብዝኾነ መንገዲ ብስሩ ክምልሰልና ይደለን። እዞም ኩሎም ዝተካየዱ ክያዶታት እቲ መሬት ኣዋጢጡ ከም ዝኾነ ኣምሲልካ ንምርኣይ ዝግበሩ ተንኮል እዮም። ሳልሳይ ሰላም ኢልካ ምእዋይ ደላይ ሰላም ኣይገብረካን። ፍትሒ ንገስ ብዘይወዓል ሕደር ተፈናቐላይ ናብ መረበቱ ይመለስ። ፖለቲካዊ ዝርርብ ይስዓብ። እዛ ተገዲድካ ናብ ሓዊ ተኣቱ ዘለኻ TDF ለብም እትብል ወግዕ ግን መስሓቒት እያ። ኣየናይ ዕጥቆ ዝዓዲ እዩ ከብል ቴድሮስ በላይ ገሊጹ። ኣብ ትግራይ ዝርከቡ ሰራሕተኛታት መንገዲ ኣየር ኢትዮጵያ ብዛዕባ እቲ በረራ ከም ዝተሰረዘ ኣፍልጦ ከም ዘይነበሮም ገሊፆም። መጸልቲ ዕለታዊ በረራታት ኣብ ዲጂታላዊ ስርዓት ሲስተም ክፍተታት ኣለዉ። ሎሚ ሐሙስ ናብ ትግራይ ዝነበረ በረራ መንገዲ ኣየር ኢትዮጵያ ብዘይተፈለጠ ምክንያት ደው ኢላ ኣላ። ንሰራሕተኛታት መንገዲ ኣየር ኢትዮጵያ መዕረፎ ነፈርቲ ኣሉላ ኣባነጋን ብስልኪ ዘዘራረበ ድምፂ ወያነ ትግራይ ምክንያቱ ብዘይፈለጥናዮ ኣግባብ ናይ ሎሚ ሐሙስ በረራታት ተሰሪዙ ክብሮ ገሊፆም። እቶም ሓበሬታ ዝሃቡና ኣካላት ከም ዝበልዎ መርሃ ግብር ቀጸልቲ ዕለታዊ በረራታት ኣብ ዲጂታላዊ ስርዓት ሲስተም ክፍተታት ከም ዘለዎ ብምሕባር ሎሚ ግን ዕጹብ ምዃኑ ገሊፆም። ንሎሚ በረራ ዝነበሮም ዓማዊል እቲ መንገዲ ኣየር ብምክንያት ዘይብሉ ኩነት በረራኹም ተሰሪዙ ኣሎ ዝብል ትሕዝቶ ዘለዎ ጽሑፋዊ መልእኽቲ ከም ዝበፅሖም ተፈሊጡ። ዋላ እኳ ጽባሕ ዓርቢ ንዝህሉ መርሃ ግብር በረራ ክፍት ምዃኑ እንተተረኣየ ርግጽነት የለን። ድምፂ ወያነ ትግራይ ንማእኸል ቤት ጽሕፈት ርክብ ህዝቢ እቲ መንገዲ ኣየር ብስልኪ ንምርካብ ፈቲኑ ሕቶኹም ብኢሜል ጥራሕ ለኣኹ ስለዝተባሃለ ንሕቶታትና ምላሽ ንጸበ ከብል ዘርኦ ገብረ ጀወርግስ ገሊጹ። ዜናታት ናይ ዝዕለት ነዚኦም ይመስሉ ነይሮም። ስለመከታተልኩም ኣመስግን። ሰላም